السلام عليكم، مرحبا بكم الناس الكل في سيونس جديدة في المات. دونك سيونس باش تكون كالعادة خاصة بجماعة الباك. دونك سيونس تاع اليوم ان شاء الله باش تكون تري سبيسيال، خاطر باش نقراو على ان تيم في المات اللي هو تري دوموندي البريود الاخرى. دونك برشا طلبوا مني ان نخدموا سور لي فونكسيون ريسيبروك. دونك سي بور سولا ان شاء الله اليوم في السيونس هذيا باش نخدموا سور لي فونكسيون ريسيبروك، باش نعملوا توت ان كور، معناتها ان كور كومبلي للي ماهوش فاهم جمله واحده اش معناتها فونكسيون ريسيبروك. كيما عودتكم مع الكور باش نخدموا دي زيكزامبل دي زابليكاسيون، وباش نكملوا في الاخر بالكل افيك ان اكزرسيس. دونك باش نبداو قبل افيك لا نوسيون دو لا بيجيكسيون. اش معناتها بيجيكسيون؟ دونك الديفينيسيون اش تقول؟ Donc, soit f est une fonction définie sur un intervalle i qui est inclus dans R, on dit que f réalise une bijection de i sur f de i, ou elle z que f est une bijection de i sur f de i si, pour tout y appartient l'image de i par f, l'équation f de x égale à y admet une solution unique sur i. اش معناتها الديفينيسيون هذايا؟ معناتها باش تكون une fonction f réalise une bijection de i sur i، معناتها كل ما تاخو un réel x appartient لل i، لازم l'équation f de x égale à y عندها une seule solution sur i، وهذا زاد pour tout y appartient لل f de i. معناتها chaque point من i عنده un seul image. باش نفهموا ديفينيسيون هذيا غرافيكمون، دونك باش نشوفوا 3 زيكزامبل. باش نبدا بالاكزامبل الاولاني. دونك لهنا عندي لا كورب دون فونكسيون اف كي est définie sur 0 plus l'infini. Donc اش معناتها غرافيكمون l'équation f de x égale à y؟ Donc f de x égale à y tout simplement هي l'intersection. Donc كل ما تلقى équation معناتها égal لهنا معناتها باش تقرا l'intersection. Donc هي l'intersection بين الكورب de f et la droite d'équation y égale à k. Donc كيفاش y égale à k؟ Donc par exemple, donc باش ناخذ y appartient de l'axe des ordonnées quelconque لهنا par exemple, ok? Donc باش نصور la droite y égale à k. Donc هي droite qui passe par le point d'ordonnée y وتكون parallèle للأكس des abscisses. Donc هذه هي الدروات نتاعي. Donc graphiquement l'équation f de x égale à y تمثل، elle représente l'intersection entre la courbe de f et cette droite. Donc قداش من نقطة ولا الكورب دو اف والدروات هذه يتقاطعوا في قداش من نقطه؟ دونك لهنا فما نقطه واحده. دونك نقولوا اللي ليكواسيون اف دو اكس ايغال اي ادمي اون سوليسيون اونيك اللي هي هذيك. دونك نبدل البوزيسيون تاع اي كيف باش ناخذ اي appartient l'axe des ordonnées. Donc par exemple باش يكون l'y لهنا. Donc باش نصور الدروات d'équation y égale à k. Donc c'est une droite qui passe par l'ordonnée y وتكون parallèle l'axe des abscisses. OK? Donc كيف لهنا l'intersection بين الدروات هذيا والكورب de f هي النقطة هذيا. Donc فما unicité de solution de l'équation f de x égale à y. Donc كل ما تبدل البوزيسيون تاع y لهنا في l'axe des ordonnées في البارتي بوزيتيف. donc sur f de i. ok. donc باش تلقى ديما فما نقطة تقاطع واحدة بين الكورب دو f et cette droite. donc لهنا نجمو نقولوا اللي pour tout y appartient للimage de i avec i هي لهنا 0 plus l'infini. L'équation f de x égale à y admet une solution unique sur i. Donc, nous avons un deuxième exemple. Donc, باش ناخذ لهنا exemple d'une fonction f qui est définie sur 0 ouvert plus l'infini. Donc, لهنا عندك asymptote verticale d'équation x égale à 0. Donc, 0 n'appartient pas le domaine de définition. كيف لهنا باش نشوف الديفينيسيون نتاعنا هذيا graphiquement. Donc, باش ناخذ y appartient un point quelconque bien sûr qui appartient à l'axe des ordonnées. Exemple لهنا باش نصور la droite d'équation y égale à k. Donc voilà. Donc لهنا la courbe de f تتقاطع مع cette droite في نقطة واحدة اللي هي النقطة هذه. Donc نبدل البوزيسيون مرة أخرى نتاع y. Donc par exemple لهنا كيف باش نعاود نفس الديمارش. Donc باش نصور droite d'équation y égale à k. Donc l'intersection entre la courbe de f et cette droite
En rouge, donc un seul point. Donc, quel que soit le point Y déplacé في l'axe des ordonnées appartient à l'image de I, l'image de 0 vers plus l'infini. ديما باش تلقى l'équation f de x égale à y admet une solution unique sur I. Troisième exemple. Donc, عندي l'exemple هنا نتاع une courbe d'une fonction f qui est définie et continue sur tout R. Donc, لهنا باش نبدا نبلاسي البوان y par exemple لهنا في البوزيسيون هذايا باش نصور الدروات y égale à k. Donc, l'intersection entre la courbe de f et cette droite عندي un seul point. Donc, c'est bon لهنا. Donc, l'équation f de x égale à y admet une solution unique sur I. Par contre, كي باش نبلاسي y par exemple لهنا في البوزيسيون هذايا ونصور الدروات d'équation y égale à k لهنا باش نلقى فما 3 points d'intersection entre la courbe de f et cette droite. Donc, معناتها في الكا ولا في l'exemple هذايا l'équation f de x égale à y admet exactement 3 solutions sur I. Donc لهنا ما فماش l'unicité. ما فماش unique solution. يقول قايل علاش؟ باهي كي نرجع لهنا للإكزومبل الأول. L'exemple الأول عندي une courbe qui est croissante. Donc la fonction f elle est croissante sur 0 fermé plus l'infini. Donc في chaque position تاع y باش تلقى l'équation f de x égale à y admet une seule solution. لهنا في الكا 2 ولا في l'exemple 2 la courbe نتاعنا هي courbe décroissante. معناتها الفونكسيون f elle est strictement décroissante sur 0 vers plus l'infini. C'est pour cela pour tout y placé appartient à f de i, l'équation f de x égale à y admet une seule solution sur i. الفرق لهنا بين l'exemple 1 و 2 و l'exemple 3 هو انه في l'exemple 3 la courbe ما هيش يا strictement croissante يا strictement décroissante. اوكي لهنا عندي une courbe qui est croissante ومن بعد باش تولي décroissante ومن بعد ديك croissante. Donc la fonction n'est pas monotone. نفكركم une fonction monotone c'est une fonction qui est croissante ou elle décroissante. Une fonction strictement monotone c'est une fonction qui est يا اما strictement croissante ou bien strictement décroissante. في l'exemple الأول والثاني الفونكسيون تاعي est strictement monotone. Par contre, في l'exemple 3, la fonction n'est pas strictement monotone sur tout R. Elle est strictement monotone في l'intervalle هذايا بركة ومن بعديك في l'intervalle هذا بركة ومن بعديك l'intervalle هذا برك. لكن sur tout R, la fonction n'est pas strictement monotone. وباش نرجعوا له أكثر وباش تفهموا أكثر هذايا كي نقدموا إن شاء الله في اللوسون نتاع اليوم. دونك هذه الديفينيسيون. لاحظوا لهنا ان الديفينيسيون معقده شويه. دونك نجموا نخرجوا منها ان تيوريم اللي هو اسهل اللي هو بلو براتيك اللي تخدموا به في لي زيكزارسيس اللي في لي ابليكاسيون. دونك لهنا قلنا باش تكون l'équation f de x égale à y admet une solution unique sur i, لازم la fonction تكون strictement monotone. كيما الكا هذا or لهنا ماهيش strictement monotone donc ما فماش لهنا unicité نتاع دي solutions. donc انسى الديفينيسيون اللي تخدم بيه اكثر في لي زيكزارسيس هو التيوريم هذايا. c'est un théorème très pratique اللي تطبقوا في اي exercice. donc si f est continu et strictement monotone sur un intervalle i qui est inclus dans R, alors f réalise une bijection de i sur f de i. Donc, si elle a l'عملية باش تبين اللي fonction f réalise une bijection de i sur f de i يكفي باش تبين حاجتين بركة. لازمك تقول اللي f continue sur i الحاجة الأولى والحاجة الثانية تبين اللي f strictement monotone sur i معناتها strictement croissante وإلا strictement décroissante. اوكي باش نخدموا ديجا في الاكزرسيس في اخر السيونس نتاع اليوم على الشيء هذايا وحاجات اخرى باش نشوف فيهم تباعا. باهي نخدموا اون ابليكاسيون ولا ان اكزامبل جرافيك. دونك باردون دونك في الاكزامبل هذايا عندي لا كورب دون فونكسيون f qui est définie sur l'intervalle -1 donc تبدا لهنا من البوان الزرقاء -1 5. donc le domaine de définition de f هو -1 5. كيف la fonction f elle est continue sur -1 5. donc ما فماش une rupture في الكورب. donc la courbe elle est toujours continue sur tout le domaine de définition -1 5. باهي لهنا نلاحظ اللي الكورب نتاعي il est croissante sur -1 البوان هذايا اللي هو d'abscisse à peu près -0,25. من بعديك elle est décroissante sur -0,25 2 تقراو على l'axe des abscisses l'intervalle. من بعديك باش ترجع croissante sur l'intervalle 2
دونك هذايا ابوبخي دونك لهنا حد لهنا دونك باش يكون ابوبخي 4.25 تو بعديك نعملوا تراساج وفي الاخر بالكل باش ترجع ديكرواسونت سور لانترفال 4.25 حتى ل 5. باهي دونك est-ce que la fonction f لهنا réalise une bijection sur tout le domaine de définition moins 1,5 اكيد نو كيما فسرت قبيله في الاكزامبل ولا في الكاد 3 خاطر لهنا الفونكسيون تاعي صحيح elle est continue sur moins 1,5 sur tout le domaine de définition لكن elle n'est pas monotone sur moins 1,5. La fonction f elle est monotone ou elle est strictement monotone sur chaque restriction. معناتها sur moins 1 moins 0,25 ومن بعديك sur moins 0,25 2 من بعد من 2 اوكي دونك معناتها كل ما تلقى كورب كرواسونت ولا ديكرواسونت تقف غاديك في اون ريستريكسيون. نلخص هذايا باش نبدا في الكالول سور لانترفال موان 1 موان 0.25 دونك لهنا من الموان 1 للموان 0.25 دونك هذا خديتو ابوبخي موان 0.25. الكورب نتاعي elle est strictement croissante معناتها elle est strictement monotone en plus elle est continue donc في الحالة هذيا f est continue est strictement croissante bien sûr sur moins 1 moins 0.25 directement j'applique ce théorème. Alors f réalise une bijection de moins 1 moins 0.25 sur l'image de l'intervalle moins 1 moins 0.25 par f. واضح؟ دونك لهنا طبق ديريكتومون الفورمول هذايا معناتها كل ما يسال يقول لك مونتري كو اف رياليز اون بيجيكسيون دو اي سور اف دو اي تقول اللي اف كونتينيو و ستريكتومون كرواسونت والا ستريكتومون ديكرواسونت. لهنا كيفاش طلعتوا ليماج تاع الانترفال موان 1 موان 0.25 دونك ديجا خدمنا عليه في فيديو قديم كيفاش نطلع ليماج دان انترفال بار اون فونكسيون كونتينيو. دونك لهنا الكورب نتاعي اللي كرواسونت دونك نبدا بالليماج تاع موان 1 دونك نعمل موان 1 projection sur la courbe, on va une deuxième projection sur l'axe des ordonnées, باش نلقى 2. Par la suite, l'image نتاع moins 0.25 donc نجي لهنا في l'axe des abscisses تقرا moins 0.25 تعمل projection للكورب بعديك une deuxième projection على l'axe des ordonnées باش تلقى اس حسب التقريب 4.25 donc هذايا l'image تاع moins 1 moins 0.25. نمشي للكا 2 deuxième cas. دونك خدمت من الاول سور لانترفال موان 1 موان 0.25 خاطر الكورب في الانترفال هذا اللي ستريكتومون كرواسونت. من بعديك بار لا سويت الكورب باش ترجع ستريكتومون ديكرواسونت. اوكي منين؟ من الموان 0.25 حتى لهنا. اوكي معناتها حتى لابسيس 2. دونك دوزيام كا سور موان 0.25 2 لا كورب elle est continue elle est strictement décroissante. اوكي elle est strictement décroissante. Donc, f réalise une bijection sur moins 0.25 2. Voilà 2 moins 0.25 2 de l'intervalle head sur l'image متاعو par f. Donc, là, la courbe elle est décroissante. Donc, نبدأ بالليماج متاع 2. هذا الكل شفناه قلت لك في فيديو تلقاه في الديسكريبسيون اللوطة كيفاش تطلع ليماج دان انترفال par une fonction continue. Donc, كي تبدا الكورب نتاعك ولا الفونكسيون نتاعك ديكرواسونت تبدا بالليماج دو 2. Donc, l'image de 2. Donc, نمشي لل 2 نعمل بروجيكسيون على الكورب ومن بعديك une deuxième projection sur l'axe des ordonnées. Donc, باش نلقى حسب التقريب moins 0.75. بعديك نحسب ليماج دو موان 0.25 بالعكس خاطرها ديكرواسونت معناتها تقلب لي بورن في ليماج. دونك ليماج تاع موان 0.25 ديجا حسبناها قبيليك اللي هي 4.25. اوكي باهي دونك الفونكسيون اف اللي بيجيكتيف ولا elle réalise une bijection sur l'intervalle هذا وحده وسور الانترفال هذا وحده. نقدم شويه دونك لهنا باش نشوف الانترفال اللي من بعده. دونك الفونكسيون بعد باش ترجع كرواسونت. اوكي لهنا كرواسونت منين؟ من 2 ولا سور الانترفال 2 حتى لل 4.25 دونك حتى لهنا elle est strictement croissante. Donc sur cet intervalle la fonction f elle est continue elle est strictement croissante. Donc directement j'applique le théorème de la bijection. Donc f réalise une bijection de l'intervalle de 4.25 sur l'image de 2 4.25 par f. Donc la fonction est strictement croissante. Donc là نتبع l'ordre نتاع
l'image. معناتها باش نحسب l'image de 2 f de 2 اللي هي moins 0,75 pardon حسبناها قبيليكا والimage de 4,25 donc نمشي لهنا ل 4,25 على l'axe des abscisses نعمل une première bijection sur la courbe et une deuxième projection sur l'axe des ordonnées باش نلقى 5 donc f de 4,25 هي 5. Finalement بقت لي الريستريكسيون صغيره هذيا sur l'intervalle 4,5 5 la courbe لهنا باش ترجع strictement décroissante donc في الحالة هذيا f elle est continue et strictement décroissante sur l'intervalle 4,255 donc f réalise une bijection de 4,255 sur l'image نتاعو par f اللي هو donc strictement décroissante باش نبدا بالimage de 5 donc l'image de 5 donc هذايا 5 projection على الكورب من بعديكا projection على l'axe des ordonnées باش نلقى 3 هايك 3 من بعديكا l'image de 4,25 اللي حسبناها قبيليكا هي 5 اوكي نلخص الكورب لهنا sur le domaine de définition moins 1 5 n'est pas strictement monotone خاطر مرة تطلع مرة تهبط مرة croissante مرة décroissante donc ما نجمش نقول اللي الفونكسيون f réalise une bijection de moins 1 5 sur l'image de moins 1 5 خاطرها ماهيش strictement monotone sur tout le domaine de définition لكن كي نقسم les intervalles كي ناخد des restrictions de 4 intervalles اللي هما inclus في الانترفال الكبير moins 1 5 نجم نقول f réalise une bijection في chaque sous intervalle كل ما تبدا الفونكسيون strictement croissante والا strictement décroissante هذا graphiquement كيفاش نقرا la bijection. باهي نتعدى توا للاكزيستونس دون فونكسيون ريسبروك وديجا باش نعاود نخدم من بعد على الشيء اللي قريناه جرافيكمون بار كالكول افيك ان اكزرسيس ولا ان اكزامبل كونكري اللي هو بار كالكول. باهي باش ندخلوا تويكا كملنا مع البيجيكسيون باش ندخلوا للفونكسيون ريسبروك. يقول القائل شنو العلاقه بين البيجيكسيون وبين الفونكسيون ريسبروك؟ اكيد فما علاقه كبيره برشا من غير بيجيكسيون ما نجمش نحكي على فونكسيون ريسبروك تو نشوفوها توتالور. وقتاش توا فونكسيون عندها اون فونكسيون ريسبروك اوكي هذا باش نشوفوه تويك تو سامبلومون وقت اللي اف رياليز اون بيجيكسيون دو اي سور اف دو اي. Donc, si f réalise une bijection de i sur f de i, alors automatiquement f admet une fonction réciproque notée f moins 1 définie sur f de i. معناتها كي تبين اللي fonction f continue est strictement monotone باش تقول وقتها اللي f réalise une bijection de i sur f de i. automatiquement مادام فما bijection alors الفونكسيون تاعنا عندها une fonction réciproque نوتيوها f moins 1 donc ماهيش puissance هذه moins 1 donc notation c'est une notation c'est pas une puissance والfonction f moins 1 voilà la fonction réciproque elle est définie ماهيش sur i لكن sur f de i هذا اللي تبدل. donc f moins 1 elle est définie sur l'image de i par f. نرجع للexemple نتاع قبيلك اللي خدمناه graphiquement. donc sur l'intervalle moins 1 5 la fonction n'admet pas une fonction réciproque. Donc f ما عندهاش une fonction réciproque. خاطر f sur l'intervalle sur tout le domaine moins 1 5 ne réalise pas une bijection. Par contre, sur chaque restriction moins 1, moins 0,25 ou moins 0,252 ou 2, 4,25 ou l'intervalle l'autre 4,255 la fonction elle réalise une bijection. Donc لهنا f n'admet pas une fonction réciproque sur tout l'intervalle واضح mais elle admet des fonctions réciproques sur chaque sous-restriction ou chaque sous-intervalle من l'intervalle الكبير moins 1 5. واضحة؟ على ذاك الساعات في l'exercice يعطيك من الأول une fonction f qui est définie sur r par مثلا كي تجي تعمل tableau de variation de f باش تلقاها مرة croissante مرة décroissante. يجيك في question بعد يقول لك soit j'ai la restriction de f sur 0 plus l'infini وهو يعرف déjà اللي sur 0 plus l'infini la fonction est strictement croissante ou elle est strictement décroissante. donc باش تكون الجي كي réalise une bijection ماهيش الاف. اللي مش فهمني مليح يكمل معايا للاخر بالكل تو في الاكزرسيس الاخر تفهم هذا الكل ليك بطريقه سهله برشا. ابليكاسيون دونك قبل ما نخدم ليكزرسيس باش نعمل اون ابليكاسيون اللي شفناه تويك. donc باش ناخذ une fonction f définie sur l'intervalle 0 fermé plus l'infini par f de x est égal à la racine carrée de x carré plus 1 moins 2.
لهنا تقول لي علاش عطاها لي الفونكسيون f définie sur 0 fermé plus l'infini. Par contre للي يعرف الدومين دو ديفينيسيون دو f هو التوتير. علاش توتير؟ خاطر الفونكسيون f لهنا باش تكون ديفيني باش يكون عندها ان سونس لازم اللي في وسط الراسين كاري x كاري بلس 1 تكون supérieure ou égale à 0. Or, x carré plus 1, elle est toujours supérieure ou égale à 0. Donc, le condition qui est toujours vrai. Donc, le domaine de définition de f هو R. لكن لهنا قاعدين نقروا حسابنا للبيجيكسيون بعديك. اوكي؟ دونك لهنا خذينا restriction de R. خذينا une partie de R اللي هي 0 plus l'infini. Donc, je vais intéresser لهنا uniquement اني باش نعمل ولا باش نخدم الفونكسيون f sur l'intervalle 0 fermé plus l'infini. تو نزيد نفسر لك من بعديك علاش ما خذيناش توتير. نتصور بالابليكاسيون هذيا باش تفهم مليح البارتي الاولى نتاع الفونكسيون ريسيبروك والبيجيكسيون. به باش نعمل لهنا تابلو دو فارياسيون دو اف ومن بعديك باش نبين اللي اف ال رياليز اون بيجيكسيون باغ لا سويت اللي اف عندها اون فونكسيون ريسيبروك. دونك قبل ما تعمل تابلو دو فارياسيون وقبل ما تحسب اف بريم دو اكس ديما لازمنا نكتبوا الجمله هذه تعلمها هذه. دونك اف ديفيني كونتينيو اي ديريفابل سور 0 بلس لانفيني لا مفر منها الجمله هذه قبل ما تحسب الديريفي دو اف ديما تكتبها اف ديفيني كونتينيو est dérivable sur le domaine de définition 0 plus l'infini. بعديك تتعدى تحسب f' de x pour tout x appartient à 0 plus l'infini. Donc f' de x معناتها dérivé نتاع racine carrée de x carré plus 1 moins 2. Donc لهنا عندي racine carrée de f عبارة عندي racine carrée نتاع une fonction. Donc dérivé نتاع الرacine نتاع racine carrée de f هي f' معناتها نعمل الديريفي نتاع الفونكسيون اللي في وسط الراسين سور دو راسين كاري دو اف. دونك في البارتي الاولى هذه باش نطبق الفورمول هذه باش نحسب الديريفي. من بعديك الديريفي نتاع موان 2 الديريفي نتاع كونستانت بيان سور هي 0. دونك الديريفي نتاع راسين كاري دو اكس كاري بلس 1. دونك الديريفي باش نعمل الديريفي نتاع اكس كاري بلس 1 معناتها الديريفي نتاع الفونكسيون اللي في وسط الراسين كاري اوكي سور 2 فوا الراسين كاري نتاع الفونكسيون sur 2 fois racine carrée de x carré plus 1 ou dérivé نتاع moins 2 اللي هي constante هي 0 moins 0. به dérivé نتاع x carré plus 1 donc dérivé نتاع x puissance 2 هي 2x dérivé نتاع ال 1 0 donc باش نلقى لهنا 2x الفوق sur 2 racine carrée de x carré plus 1 moins 0 اللي هو تنحى bien sûr. donc لهنا عندي simplification par 2 باش تقعد لي x sur racine carrée de x carré plus 1. donc ل f' de x لهنا شنو هو السين نتاعها؟ positif, négatif, ما تنساش اللي نخدمو sur l'intervalle 0 fermé plus l'infini. Donc, madame x appartient à 0 fermé plus l'infini, معناتها x positif. Ou le racine carrée, elle est toujours positive. Donc, le quotient, il est toujours supérieur strictement à 0 pour tout x appartient 0 fermé plus l'infini. Donc, f' de x, elle est strictement positive. Donc, f, elle est strictement croissante sur 0 fermé plus l'infini. Donc, لهنا باش تبين لي فونكسيون strictement monotone معناتها strictement croissante والا strictement décroissante لازمك تحسب f' de x. وقبل ما تحسب f' de x لازمك تكتب الجمله الشهيره هذه f défini continue et dérivable sur le domaine اللي مدهولك. Donc, f elle est strictement croissante sur 0 plus l'infini. تويكا نورمالمون باش نعملو تابلو دو فارياسيون دو f. ميسالش قبل ما نعمل تابلو دو فارياسيون دو f باش نحسب لي ليميت او بورن. دونك فما برشا يغلطوا لهنا يجي يحسب الليميت دو اف دو اكس لورسكو اكس تنفير زيرو. ليه؟ لهنا نحسب اف دو زيرو. علاش؟ خاطر في الزيرو البارتي نتاع الانترفال الي فيرمي. في البارتي فيرمي ما نحسبش ليميت نحسب ليماج. لهنا نحسب الليميت. دونك ليميت دو اف لورسكو اكس تنفير بلس لانفيني خاطر الانترفال في الانفيني ديما اوفير. دونك اف دو زيرو est égal racine carrée de 0 carré plus 1 moins 2. دونك لهنا باش تلقى racine de 1 moins 2 معناتها 1 moins 2 est égal moins 1. نجي نحسب الليميت دو اف في البلوس لانفيني في البورن نتاع الدومين دو ديفينيسيون نتاعي. دونك ليميت دو اف دو اكس لورسكو اكس تنفير بلوس لانفيني. دونك نعوض الاف دو اكس بالفونكسيون نتاعي راسين كاري دو اكس كاري بلوس 1 موان 2. دونك باش نلقى ليميت لورسكو اكس تنفير بلوس لانفيني دو لا راسين كاري دو اكس كاري بلوس 1 لو تو موان 2 من غير ما تعمل حتى شيء من غير ما تبدا لهنا تخرج تقول لي نخرج اكس كاري اون فاكتور ولا شنو. اول حاجه تعملها قبل ما تشوف كان فما
باش تنحي لانديتيرميناسيون هي انك تشوف اسكو فما اون فورم انديتيرميني ولا لا. دونك لهنا وقت اللي نعوض الاكس بالبلوس لانفيني، بلوس لانفيني او كاري بلوس لانفيني، بلوس لانفيني نزيدها 1 باش يقعد بلوس لانفيني، الغاسين كاري نتاع بلوس لانفيني هي بلوس لانفيني، بلوس لانفيني نقص منه 2 باش نقعدوا نخدموا بلوس لانفيني. دونك لهنا ما فما حتى فورم انديتيرميني. برشا تلامذه يغلطوا في بالو فما فورم انديتيرميني ويبدا يخرج في الاكس كاري اون فاكتور اكسيتيرا، اور ما يبداش فما اون فورم انديتيرميني. دونك في الليميت اول حاجه تعلمها انك تبدل الاكس باللي عندك باش تشوف اسكو فما فورم انديتيرميني والا لا. دونك نجم تويك نعمل تابلو دو فارياسيون تاعي. دونك في التابلو دو فارياسيون لهنا باش نحط اكس لهنا، تحتها اف بريم دو اكس وتحتها اف دو اكس. ديجا اللي ما يعرفش يعمل تابلو دو فارياسيون فرصه انه يتعلم كيفاش يصير تابلو دو فارياسيون، ما في حد شيء. دونك في الاكس لهنا باش نحط الدومين دو ديفينيسيون اللي هو 0 فيرمي بلوس لانفيني. دونك نحط 0 لهنا وبلوس لانفيني لهنا. اف بريم دو اكس لقيت لها السيني نتاعها بوزيتيف، دونك نحط في الاف بريم دو اكس ان سيني بلوس. دونك اف elle est strictement croissante. دونك اف باش تكون croissante. f de 0 égale moins 1 و limite de f le plus l'infini égale plus l'infini. هذا هي tableau de variation de f. donc les étapes سهلين باش تعمل un tableau de variation de f قدام عينيك ديما الدومين دو ديفينيسيون. اول حاجه تقول اللي f défini continue et dérivable sur le domaine de définition، وتكتب اللي pour tout x appartient le domaine de définition وتحسب f prime de x. تشوف كان f prime de x positif alors f elle est strictement croissante. كان f prime de x elle est négative donc f elle est strictement décroissante. من بعديك تكمل avec les images et les limites. كل ما تلقى بورن فيرمي تحسب ليماج، وكل ما تلقى بورن اوفيرت تحسب الليميت، وتلخص كل شيء في التابلو السهل هذا. دونك لهنا شن نلاحظوا؟ نلاحظوا اللي الفونكسيون تاعي elle est continue، elle est strictement croissante sur 0 plus l'infini. alors f elle réalise une bijection de 0 plus l'infini sur f de 0 plus l'infini. Donc c'est elle برشا. Donc f elle est continue, elle est strictement croissante sur 0 fermé plus l'infini. Donc f elle réalise une bijection de 0 fermé plus l'infini sur f de 0 fermé plus l'infini. لهنا باش نقراوها من التابلو دو فارياسيون معناتها ليماج نتاع الانترفال 0 plus l'infini باش نقراه من التابلو دو فارياسيون. دونك من 0 plus l'infini ليماج نتاعو هو moins 1 plus l'infini. ساهل من التابلو دو فارياسيون انك تقراه. دونك في الزيرو فيرمي تخلي في الموان 1 فيرمي، في البلوس لانفيني اوفير لان باش يكون بورن اوفيرت. نرجع توا للكيستيون ولا الغومارك الاولى بالكل. هي نورمالمون لا فونكسيون f elle est définie sur tout r. علاش عطاها لي جوست sur 0 fermé plus l'infini؟ تخيل كان جيت تخدم sur tout r. تخيل كان جيت لهنا عطاك soit f la fonction définie sur r par f de x est égal à la racine carrée de x carré plus 1 moins 2. باش نخدموا نفس لي زيتاب f définie continue et dérivable sur r باش نحسبوا f prime de x باش نلقاو هذا. اور لهنا sur r وقت اللي x appartient r الفونكسيون هذيا ما نجموش نعرفوا السين نتاعها خاطر x appartient r معناتها x ينجم يكون بوزيتيف وينجم يكون نيجاتيف. دونك sur r la fonction ماهيش strictement monotone. على هذاك f ne réalise pas une bijection de r sur f de r. ok به les propriétés sur la fonction réciproque. دونك شفنا اش معناتها ولا وقتاش فما اكزيستونس نتاع اون فونكسيون ريسبروك وقت اللي f elle réalise une bijection. دونك في الاكزامبل نتاعنا قبيليكا donc مادام f elle réalise une bijection معناتها f admet une fonction réciproque notée f-1. f elle réalise une bijection لقينا donc f admet une fonction réciproque notée f-1 qui est définie ماهيش sur 0 plus l'infini لكن sur moins 1 plus l'infini معناتها sur f de 0 plus l'infini. نتعداو les propriétés sur la fonction réciproque. البروبريتي الاولى donc si f est défini et continue sur i déjà قلنا هذه قبيله alors f-1 est défini et continue ردوا بالنا sur f de i مش sur i. Deuxième propriété f de x égale à y avec bien sûr x appartient le domaine de définition de f اللي هو i. f-1 هي اللي تقلب ليماج يولي انتيسيدون والانتيسيدون يولي ايماج معناتها كي تبدا عندك f de x égale à y دونك f-1 de y باش تولي x باش تقلبها. اوكي معناتها لي باش تولي تابعه ل f-1 باش تولي انتيسيدون والاكس ملي كان انتيسيدون باش يولي ايماج. Bien sûr avec y appartient le domaine de f-1 اللي هو f de i.
C'est très important. هذايا نخدموا بها برشا في les exercices. باش تشوفوها ديجا من بعد في l'exercice اللي باش نخدموه مع بعضنا. Troisième propriété. Donc, une fonction f et sa réciproque عندهم le même sens de variation. معناها وقت اللي تلقى f fonction qui est strictement croissante sur i, alors f-1 باش تكون strictement croissante, باش تقعد strictement croissante, لكن sur f de i. وقت اللي f تكون strictement décroissante sur i, alors f-1 باش تقعد strictement décroissante, لكن sur f de i. Donc, نفس sens de variation. اللي من بعدها المهمة برشا les courbes de f et f-1 sont symétriques par rapport à la première bisectrice y égale à x. Ok. آخر propriété sur la dérivabilité de la fonction réciproque. Donc, وقتاش لهنا علاش ما زدتهاش لهنا؟ Donc ما نجمش نقول directement si f est dérivable sur i alors f-1 est dérivable sur f de i. كيف يغلطوا فيها برشا تلامذة متاع بك. باش تبين اللي f-1 dérivable sur f de i لازمك تقول اللي f dérivable sur i. لازمك تثبت اللي f' de x elle ne s'annule jamais quel que soit x appartient à i. معناتها f' de x est différente de 0 quel que soit x appartient à i. Mais les deux conditions هذوما تنجم تقول اللي f-1 est dérivable sur f de i. معناتها ما تنساش deuxième condition باش تاخذ نوتك كاملة. Une fois بينا f-1 dérivable sur f de i, وقتها نجمو نحسبو الديريفي نتاع الفونكسيون réciproque en utilisant cette formule اللي تراها صعيبة شوية لكنها سهلة في l'application نتاعها. Donc dérivé نتاع f-1 de x هي 1 sur f' appliqué لل f-1 de x. Donc لهنا عندك في الدينوميناتور الكومبوزي بين ال f' وال f-1 de x. On va appliquer tout ça اللي ريناه الكل في exercice. هذا l'exercice قدامك. Donc, عندي une fonction, ولا مد لي une fonction f qui est définie sur l'intervalle ouvert 1 plus l'infini par f de x égale à x carré plus 1 sur x carré moins 1. لهنا اللي بدا ديجا يحسب فهم انه الدومين دو ديفينيسيون دو f ماهوش هذايا. هذايا c'est un intervalle qui est inclus في الدومين دو ديفينيسيون. ومدلنا الانترفال هذايا لنفس السبب اللي خدمنا عليه l'application نتاع قبيله. تنشوفوه في الكيستيون 1. Question 1, étudier les variations de f. On va tracer la courbe de f dans un repère orthonormé OIJ. Question 3, on va démontrer que f admet sur un intervalle j que l'on précisera une fonction réciproque qu'on notera f-1. On va par la suite dresser le tableau de variation de f-1. On va calculer f-1 de 2, c'est un exemple, l'image de 2 par la fonction réciproque f-1. Puis la question 6, c'est une question générale, on va expliciter f-1 de x, quel que soit x appartient les j. Question 7, à partir de la courbe de f, on va tracer la courbe de f-1. Ou question 8, question sur la dérivabilité de f-1. On va justifier que f-1 est dérivable sur un intervalle qu'on va préciser et on va déterminer dérivé de 2 par f-1. Donc, تلاحظوا déjà من l'énoncé اللي l'exercice هذايا فيه كل شيء sur les fonctions réciproques. معناتها كانك فهمت الكور اللي شفناه قبيليك avec les applications et les exemples. وتبدا قادر انك تخدم الاكزرسيس هذايا. دونك يجيك فونكسيون ريسبروك ما كيفاش تلقى فيها بحول الله حتى مشكل. دونك نتعداو لي كوريكسيون تاع الاكزرسيس نتاعنا. دونك عطانا une fonction f de x qui est définie sur 1 ouvert plus l'infini par f de x est égal à x carré plus 1 sur x carré moins 1. Tout à l'heure وقت اللي عطيتكم l'énoncé نتاع الاكزرسيس قلت لكم généralement la fonction f n'est pas définie uniquement sur 1 plus l'infini. تنشوفوا الدومين كيفاش نحسبوه لهنا. C'est une restriction هذايا من الدومين de définition. Donc في الكيستيون 1 étudier les variations de f. Donc la fonction f c'est une fonction rationnelle. Donc elle est définie continue et dérivable وقتاش. Donc لهنا باش نشوفوا الدومين de définition de f. Donc c'est une fonction rationnelle. Une fonction rationnelle معناتها polynôme على polynôme. Elle est définie وقت اللي المقام يلزم يكون différent de 0. Donc لهنا il faut que x carré moins 1 soit différent de 0. بهذايا الكونديسيون باش نطلعوا بها الدومين de définition de f. Donc x carré moins 1 est différent de 0 si et seulement si x carré est différent de 1. Donc x elle est différente de 1 ou moins 1. معناتها normalement لهنا الدومين de définition de f باش يكون r privé de 1 et moins 1. هذا هي الدومين de définition كامل. R privé de 1 et de moins 1.
لهنا مانيش نخدمو سور تو لو دومين. السبب انه باش نشوفو من بعد هيك اللي الفونكسيون اف نو رياليز با اون بيجيكسيون كي باش نخدم على الدومين الكل. على ذاك خذا اون ريستريكسيون سور 1 اوفر بلس لانفيني. معناتها اكيد لهنا في ال 1 اوفر بلس لانفيني الفونكسيون باش تكون ستريكتومون كرواسونت والا ستريكتومون ديكرواسونت، معناتها باش تكون ستريكتومون مونوتون. دونك شوفوا باهي étudier les variations de f. دونك بدينا من الاول فسرنا اللي f اللي معناتها est une fonction rationnelle, elle est définie continue et dérivable si x différent de 1 ou x différent de moins 1. Donc f elle est définie continue et dérivable sur r privé de moins 1 1. Or l'intervalle هذايا est inclus sur voilà, donc il est inclus dans r privé de moins 1 1. Donc en particulier f elle est définie continue et dérivable sur 1 ouvert plus l'infini. Ok. دونك اول حاجه قلنا نعملوها ديما قبل ما نحسب الاف بريم دو اكس ونعمل تابلو دو فارياسيون هي اني نكتب او موان. لهنا عملت او موان لهنا عملت اون جوستيفيكاسيون، لكن او موان تكتب جمله تقول فيها اللي اف ديفيني كونتينيو اي ديريفابل سور 1 اوفر بلس لانفيني. لهنا عملت اون جوستيفيكاسيون دو بريفيرونس تعملها جوستيفيكاسيون ديما، سينو اكتبها طول. دونك نتعدى تويك الاف بريم دو اكس. دونك اي بور توت اكس ابارتيان لل 1 اوفر بلس لانفيني. باش نحسب f' de x, donc باش نحسب الديريفي نتاع x carré plus 1 sur x carré moins 1. Donc la fonction f l'année elle s'écrit sous la forme f sur g et la dérivée de f sur g هي f' fois g. Donc تعمل الديريفي نتاع النوميراتور fois dénominateur moins الديريفي نتاع الدينوميناتور تضربه في النوميراتور sur g au carré معناتها sur الدينوميناتور puissance 2. Donc لهنا باش نطبق الفورمول هذيا. Donc الديريفي نتاع النوميراتور x carré plus 1 sur الدينوميناتور من غير ديريفي. سيني موان في الوسط تقلب تو الديريفي نتاع الدينوميناتور معناتها نتاع x carré moins 1 فوا النوميراتور من غير ديريفي sur الدينوميناتور puissance 2 sur x carré moins 1 puissance 2. دونك الديريفي نتاع x carré هي 2x، ديريفي نتاع 1 0، دونك باش تقعد لي هنا 2x كيف لهنا 2x. دونك باش نلقى 2x فوا x carré moins 1 moins 2x fois x carré plus 1 sur x carré moins 1 le tout puissance 2. Donc نعمل développement. معناتها l'objectif كي باش تحسب f' de x هو انك تلقى السيني نتاع f' de x، ماكش تحسب f' de x هكاك. دونك نحسبوا الاف بريم باش نلقوا السيني نتاعو باش نجموا باغ لا سويت نقولوا سي اف ستريكتومون كرواسونت ولا ديكرواسونت. دونك نعمل ديفلوبمون باش نقرب للسيني دو اف بريم دو اكس. دونك ديفلوبمون دونك باش نلقى 2x فوا x كاري 2x بيسونس 3 موان 2x فوا 1 معناتها موان 2x. لهنا موان 2x فوا x كاري موان 2x بيسونس 3 وموان 2x فوا 1 موان 2x sur x carré moins 1 le tout puissance 2. دونك لهنا عندي simplification 2x puissance 3 موان 2x puissance 3 تتنحى باش تقعد لي موان 2x موان 2x اللي هي موان 4x. دونك نلقى فينالمون موان 4x sur x carré moins 1 le tout puissance 2. وبما انه x appartient de l'intervalle ouvert 1 plus l'infini donc x positif donc moins 4x négatif. Le numérateur il est négatif, le dénominateur toujours positif خاطر puissance 2 donc f' de x il est toujours inférieur strictement à 0. Par contre كان جينا نخدموا في الانترفال r privé de moins 1 moins 4x ما نجمش نعرف السين نتاعها خاطر تاخذ دو سين، مره تنجم تكون بوزيتيف ومره تنجم تكون نيجاتيف. اوكي دونك لهنا في الحاله نتاعي الاف بريم دو اكس elle est négative pour tout x appartient 1 ouvert plus l'infini. Donc f elle est strictement décroissante خاطر الاف بريم نيجاتيف sur 1 ouvert plus l'infini. donc مازلت لهنا باش نعمل تابلو دو فارياسيون دو f. حسبت f prime de x قبلها قلت لي f défini continu et dérivable sur 1 ouvert plus l'infini. f prime de x لقيتها نيجاتيف donc f elle est strictement décroissante sur 1 plus l'infini. قبل ما نعمل تابلو دو فارياسيون نحسب لي ليميت au borne du domaine de définition. لهنا عندك 1 ouvert donc باش نحسب الليميت خاطر عندي بارتي ouverte تاع الانترفال. لهنا ouvert بطبيعتها خاطرها لانفيني donc باش نحسب الليميت. donc باش نبدا الليميت دو f de x lorsque x tend vers 1 مش 1 بركه 1 بلس خاطر لهنا من بعد ال 1 ما عنديش 1 موان. Donc, نعوض ال f de x بال x carré moins 1 x carré plus 1 pardon sur x carré moins 1. Donc, limite تاع الفونكسيون f lorsque x tend vers 1 plus. باهي أول حاجة تعملها كيما قلت لك إنك تعوض ال x بال 1 ما تجيش لهنا وتعمل فاكتوريزاسيون وإلا تحب تخرج x. لا أول حاجة تعملها إنك تعوض ال x بال 1 خاطر تنجم ما تلقاش اون فورم انديتيرميني. ديما نعاود هذايا في لي سيونس نتاعي الكل. دونك نعاود الاكس بال 1 باش نلقى 1 او كاري اللي هي 1 1 بلس 1 2
Donc, في النوميراتور لقينا 2. في الدينوميناتور لقينا 1 au carré اللي هي 1 moins 1 0. Donc نلقاو 2 sur 0. 2 sur 0, c'est pas une forme indéterminée. Un réel positif sur 0, soit plus l'infini, soit moins l'infini. معناتها كي تلقى réel positif sur 0 plus باش تقول plus l'infini، وكي تلقى un réel positif sur 0 moins باش تلقى moins l'infini. لهنا عندي un réel positif اللي هو 2 sur 0. كيفاش نعرف لهنا اسكو عندي 0 plus ولا 0 moins؟ نردو بالنا مش خاطر لهنا x تنفيغ 1 plus باش تحط لهنا 0 plus. نو. باش نعرفوا عندي 0 بلس ولا 0 موان نعمل ان بتي تابلو دو سين. كيفاش نعملو تابلو دو سين؟ دونك المشكله نتاعي في الاكس كاري موان 1 ال سانول وقت اللي اكس ايكال 1. اوكي دونك نشوفها وين سانول. اكس كاري موان 1 ايكال 0 معناتها اكس ايكال 1 و اكس ايكال موان 1 ديجا خدمناها قبيليك. نعمل ان بتي تابلو دو سين. دونك نحط اكس تحتها اف دو اكس. دونك نخدم سور موان لانفيني بلس لانفيني سور تو تيغ. نحط 1 و موان 1 لهنا بيان سور نرتبهم في الاوردر ديكرواسون. دونك موان 1 ومن بعد 1. دونك الاف دو اكس اللي هي اكس كاري موان 1. دونك لهنا نقصد اف دو اكس اللي هي اكس كاري موان 1 ماشي الاف هذايا. اوكي دونك اكس كاري موان 1. دونك اكس كاري موان 1 ال سانول في الموان 1 وال 1. دونك نحب نشوف السيني نتاعها في لي 3 بارتي. دونك اكس كاري موان 1 عباره على فونكسيون راسيونيل دو دوزيام دوغري. دونك تبدا عندك بولينوم دو دوزيام دوغري باش تشوف السيني نتاعو. دونك برا الدور هذوما تحط السيني دو ا معناتها السيني نتاع الكوفيسيون اللي مضروب في الاكس كاري. دونك معناتها السيني دو 1. دونك الاكس كاري مضروبه في ال1. دونك لهنا ال1 بوزيتيف. دونك البرا تحط 1 والداخل تحط موان. سينون كان ما تذكرش لي فورمول هذوما نتاع لي بولينوم دو دوزيام دوغري اكسيتيرا تنجم لهنا تاخذ عدد ابارتيان للانترفال موان لانفيني موان 1. مثلا تاخذ موان 2. دونك كي تعوض ليكس بار موان 2 موان 2 او كاري موان 4 باش تلقاه بوزيتيف. من بعد تاخذ عدد ابارتيان موان 1 باغ اكزومبل 0 كيف 0 او كاري موان 1 دونك نيجاتيف. من بعد تاخذ عدد ابارتيان لل 1 بلس لانفيني اكزومبل 5. دونك تعوض ليكس بال 5 او كاري موان 24 بوزيتيف. اوكي به لهنا جو في سانتيريسي لورسكو اكس تنفيغ 1 بلس. دونك هذايا ال 1 حاجتي بال 1 بلس. وقت اللي اكس تنفيغ 1 بلس الفونكسيون تاعي ال تنفيغ 0 بلس. هاوك السيني نتاع 0. دونك هذايا كيفاش تعرف اسكو عندي 0 بلس ولا 0 موان. دونك نلقاو 2 سور 0 بلس اللي هي بلس لانفيني. به حسبت ليميت دو اف دو اكس لورسكو اكس تنفيغ 1 بلس. فما ديجا كيستيون بعد طلب مني باش نصور الكورب دو اف. دونك على ذاك كل ما نحسب ليميت ماذا بيا نعمل اون انتربريتاسيون غرافيك دو سيت ليميت. دونك لهنا حسبت ليميت لورسكو اكس تنفيغ عدد لقيت لانفيني. دونك اكس تنفيغ ا ايكال لانفيني معناتها اكس ايكال ا. elle représente une asymptote verticale ACF au voisinage de plus l'infini. اللي مضيع كيف les interprétations graphiques de la limite تنخلي لك لين تحت الفيديو هذايا فيه toutes les formules اللي تلقى بهم les asymptotes et les branches paraboliques. Donc لهنا le courbe C de F admet au voisinage de plus l'infini une asymptote verticale d'équation x égale à 1. نعاود لهنا علاش asymptote verticale x égale à 1 خاطر لهنا وقت اللي x تنفيغ a تلقى l'infini donc فما asymptote verticale. Pardon. Donc نتعدل les limites de f de x lorsque x tend vers plus l'infini. Donc est égal à la limite de x carré plus 1 sur x carré moins 1 lorsque x tend vers plus l'infini. لهنا كي باش تعوض x بالinfini باش تلقى l'infini ولا plus l'infini précisément plus l'infini على plus l'infini. Donc l'infini sur l'infini c'est une forme indéterminée. باش نحيو l'indétermination لهنا نشوف النوع نتاع الفونكسيون تاعي. دونك لهنا عندي فونكسيون راسيونيل بولينوم على بولينوم. كي تبدا عندك فونكسيون راسيونيل وتحب تحسب الليميت لورسكو اكس تنفيغ لانفيني تاخذ المونوم دو بليو دوغري الفوق والمونوم دو بليو دوغري اللوطا. دونك باش تقعد لي ليميت دو اكس كاري سور اكس كاري اكس كاري سور اكس كاري ايكال 1 اي ليميت تاع 1 ايت ايكال 1. نعملو انتربريتاسيون جيومتريك ولا جرافيك دو سيت ليميت. دونك لقيت ليميت في الانفيني ايت ايكال ان ريال. دونك لهنا تولي فما اسامبتوت اوريزونتال d'équation y égale à 1. Ok, donc c'est admet au voisinage de plus l'infini une asymptote horizontale d'équation y égale à 1. De préférence ديما خاصة في exercice يبدا طلب منك باش تصور لي كورب
من غير هو ما يقول لك انتربريتي جرافيكمون لي ريزولتا دو لا ليميت، لازمك وحدك تعمل لهم انتربريتاسيون باش من بعديك تحط لي اسامبتوت وتقرا لي برونش بارابوليك ديريكتومون في الكورب. دونك نكملوا افيك لو تابلو دو فارياسيون دو اف. دونك لنا اكس اف بريم دو اكس و اف دو اكس. الدومين دو ديفينيسيون هو 1 اوفير بلس لانفيني، دونك نحط لهنا 1 وغاديك بلس لانفيني. ردوا بالنا زاده كي تبدا عندك انترفال ولا بورن اوفيرت في الغيال، دونك لازم نحطوا دوبل باغ. دوبل باغ خاطر لهنا في الان لانترفال الي اوفير، كان جاي فيرمي كيما قبيله في الابليكاسيون عندنا 0 بلس انفيني ما حطيناش دوبل باغ خاطرو فيرمي. لهنا في الان البورن اي اوفيرت، دونك لازم نحط دوبل باغ. f' de x elle est strictement négatif. Par la suite, f de x elle est strictement décroissante. La limite de f de x lorsque x tend vers 1 plus, لقيناها plus l'infini لهنا. حسبنا la limite de f de x lorsque x tend vers plus l'infini لقيناها égale à 1. Donc لهنا la fonction elle est strictement décroissante من plus l'infini sur 1 plus l'infini. Donc من plus l'infini باش تهبط لل 1. دونك واضح لهنا اللي فاهم ديجا البيجيكسيون فاهم البارتي نتاع لي فونكسيون ريسبروك ينجم يستنتج ديريكتومون اللي الفونكسيون اف elle réalise une bijection de 1 plus l'infini sur 1 plus l'infini sur l'intervalle image اللي نقروه 1 plus l'infini خاطر الكورب نتاعنا elle est décroissante. دونك تبدا لهنا 1 plus l'infini بيان سور ما فماش ان انترفال plus l'infini 1. اوكي باهي باش نعاودو نشوفوه هذايا من بعد. هذا دونك لهنا في الديابو اللي من بعد عاود صورت لكم التابلو دو فارياسيون دو اف. Question 2, on va tracer la courbe C de f dans un repère orthonormé OIG. Donc, le courbe نتاعنا باش تصور uniquement sur l'intervalle 1 plus l'infini. باش تكون strictement décroissante. Donc, باش تكون في البارتي image على l'axe des ordonnées 1 plus l'infini. باهي قبل ما نصور الكورب دونك واضحة أول حاجة واضحة. دونك الكورب باش تكون strictement décroissante. أوكي. دونك قبل ما نصور الكورب لازم ديما نصور معاها لي اسامبتوت نتاعي ونشوف لي برونش بارابوليك. لهنا قلنا اكس ايكال 1 اسامبتوت فيرتيكال وعندي y ايكال 1 اللي هي اون اسامبتوت اوريزونتال. دونك الكورب باش تكون ديكروسونت كيما هكا فوالا. دونك ديكروسونت خاطر لهنا عندي x ايكال 1 اسامبتوت فيرتيكال. دونك لهنا باغ اكزومبل 1 في الاكس دي زابسيس. دونك نصور اسامبتوت فيرتيكال. اسامبتوت تمر من البوان d'abscisse 1 وتكون باراليل للاكس دي زوردوني. عندي y égale à 1 c'est une asymptote horizontale. C'est une asymptote اللي تمر من البوان d'ordonnée 1 وتكون parallèle للاكس des abscisses horizontal. دونك الكورب لهنا باش تكون décroissante باش تحاول ما تمسش في الاكس ولا في الاسامبتوت فيرتيكال وكيف كيف au voisinage de plus l'infini ما تمسش تقرب برشا لكن ما تمسش في الاسامبتوت horizontal y égale à 1. Donc c'est simple. Une fois عامل تابلو دو فارياسيون صحيح مطلع لي اسامبتوت et les branches paraboliques نتاعك سهل برشا انك تصور الكورب دو f. Question 3. Montrer que f admet sur un intervalle j que l'on précisera une fonction réciproque qu'on notera f-1. هنا ديجا حكينا عليه اورالمون قبيليك دابخي التابلو دو فارياسيون دو اف كل شيء واضح. دونك اف منشيره عندنا اللي هي كونتينيو سور 1 اوفر بلس لانفيني elle est strictement décroissante sur 1 over plus l'infini. Directement نقولوا لي f réalise une bijection de 1 over plus l'infini sur f de 1 over plus l'infini وباش نقرا l'image نتاع l'intervalle 1 over plus l'infini من التابلو دو فارياسيون دو f. دونك l'image تاع 1 plus l'infini تقراه هو لهنا كيما قلت لك قبيليك بالله ما تحطش بلوس لانفيني 1 خاطر ماهوش لوجيك باش يكون انترفال يبدا من البلوس لانفيني لل 1. كي تبدا الفونكسيون ديكروسونت تقلب لي بورن دونك باش يكون 1 بلوس لانفيني. اوكي دونك في البلوس لانفيني اوفر في ال1 اوفر دونك في البلوس لانفيني باش يكون اوفر وفي البلوس لانفيني اوفر في ال1 باش يكون اوفر. اوكي دونك مادام f elle réalise une bijection donc f admet une fonction réciproque notée f-1. Donc par la suite, f admet une fonction réciproque notée f-1. Le f-1 il est défini et continu sur f de 1 plus l'infini. Bon لهنا بظهر l'image نتاع 1 plus l'infini هو بيدو 1 plus l'infini. اوكي اما لازمك تكتب f de 1 plus l'infini. به question 4 on va dresser le tableau de variation de f-1. في propriété قبيليك قلنا اللي f و f-1 عندهم le même sens de variation. معناتها كي تبدا f croissante sur i alors f-1 est croissante sur i. كي تبدا f décroissante sur i donc f-1 est décroissante sur i. Donc لهنا الفونكسيون f elle est croissante sur 1 plus l'infini. Donc f-1 باش سامحني f est décroissante sur
1 plus l'infini. Donc f moins 1 باش تقعد décroissante لكن sur f de 1 plus l'infini. Heureusement لهنا نفس الانترفال. Donc f de 1 plus l'infini اللي هو زاد يقعد 1 plus l'infini. اوكي دونك باش نلقى تابلو كيما هكا الفوق نحط x لهنا dérivé de f moins 1 لهنا f moins 1 de x. دونك الانترفال اللوطاني هذا باش يولي هو الفوق والانترفال الفوقاني باش يولي اللوطا. نعاود لهنا نفس الانترفال عندي الاي والجي نفسهم. Donc 1 plus l'infini, donc le f' de x négatif, donc il y a نفس السيني pour f moins 1 prime, donc باش يقعد négatif, donc le f elle est décroissante, donc f moins 1 elle est décroissante. Donc لهنا 1 plus l'infini طلعته الفوق ولهنا 1 plus l'infini نهبطوا اللوط. واضحه؟ دونك تولي بلس لانفيني تهبط حتى لل1. هذا التابلو دو فارياسيون كيفاش نعملوه نتاع فونكسيون ريسيبروك. كيف ساهل برشا. On le déduit à partir du tableau de variation de f. Tout simplement, f ou f-1 عندهم même sens de variation. Ben, question 5. لهنا باش نحسب تويكا l'image نتاع moins 2 par la fonction réciproque f-1. Ben, لهنا باش نحسب f-1 de 2 من غير ما نكون طلعت f-1 de x. يقول قايل كيفاش ما عنديش f-1 de x ونجم نحسب f-1 de 2. سي هو كيستيون ديجا كلاسيك. في لي زيكزارسيس في الباك اوكي باهي لهنا باش نخدم باول بروبريتي شفناها قبيليكا في الكور دونك جو في سوبوزي اللي اف موان 1 دو 2 هي اكس دونك قال لي احسب اف موان 1 دو 2 باش نسميها اكس افيك 2 ابارتيان للدومين دو اف موان 1 معناتها ابارتيان للاف دو 1 بلس لانفيني اللي هي 1 بلس لانفيني زاد دونك اف موان 1 دو 2 ايكال اكس si ou seulement si qui تقلب تويكا l'image بالانتيسيدون و l'antécédent بالimage باش تلقى f de x égale à 2 avec x appartient le domaine de f اللي هو زاد لهنا 1 plus l'infini. باهي دونك باش نحسب f moins 1 de 2 تبوزيها x اوكي كل ما يعطيك باش تحسب f moins 1 de 2 بوزيها x ومن بعديك تقلب دونك تولي f de x égale à 2 دونك باش نخرج من l'équation f de x égale à 2 خاطر f de x هي fonction donnée. Donc, f de x égale à 2, si et seulement si x carré plus 1 sur x carré moins 1 égale à 2. Ou l'objectif متاعي هي اني نطلع x خاطر x elle représente f moins 1 de 2. Donc باش نخدم équation simple من l'équation هذيا je vais déterminer x. x هذاك هو f moins 1 de 2. C'est très simple. Donc باش نخدم l'équation هذيا Donc لهنا نجم نعمل produit des moyens égale produit d'externe. معناتها x carré plus 1 égale à 2 fois x carré moins 1. Donc نعمل هنا développement باش تولي 2x carré moins 2. Donc x carré plus 1 est égal à 2x carré moins 2. Donc لهنا نجم x carré وال1 نهزهم للشيره هذيا. Donc باش تقعد لي 2x carré moins x carré moins 2 moins 1, ok? Donc 2x carré moins x carré tini x carré, moins 2 moins 1 est moins 3, donc x carré moins 3 égale à 0, ceci est équivalent à x carré égale à 3, donc x égale soit racine carrée de 3 ou moins racine carrée de 3. تويكا انا باش ناخذو x égale racine carrée de 3 والا x égale moins racine carrée de 3. لهنا نرجع للدومين de définition de x. Donc x appartient à 1 ouvert plus l'infini. هايكا ديجا كتبتها لهنا x appartient à 1 ouvert plus l'infini. نشوف انهي السوليسيون qui appartient à 1 plus l'infini. Donc moins racine carrée de 3 n'appartient pas à 1 ouvert plus l'infini. لكن racine carrée de 3 appartient à 1 ouvert plus l'infini. Donc je vais éliminer cette deuxième solution. Ou باش ناخذ la première solution. Donc x est égal à racine carrée de 3 خاطر x appartient à 1 ouvert plus l'infini. Finalement f moins 1 de 2 est égal à x. هذه هي الميثود الوحيدة اللي تنجم تحسب بها l'image d'un réel par la fonction réciproque. C'est très simple. Question 6, تويكا باش نعمل explication تاع l'expression de f moins 1 de x. Je vais déterminer l'expression de f moins 1 de x quel que soit x appartient à j. قبليك خذينا exemple اللي x égale à 2 حسبنا f moins 1 de 2 اوكي تويكا باش نحسب f moins 1 de x l'expression de f moins 1 de x باش نستعمل نفس السيستم اللي خدمت بيه قبليك. Donc je vais supposer f moins 1 de x égale à y avec x appartient le domaine de f moins 1 اللي هو 1 envers plus l'infini. Si seulement si qui تقلب باش تلقى f de y égale à x avec y appartient le domaine de f اللي هو 1 envers z plus l'infini. Donc, madame عندي l'expression de f, donc باش نخرج من l'écriture
الثانية f de y égale à x. Donc في f de y تعوض ال x par y. Donc باش نلقاو y carré plus 1 sur y carré moins 1 égale à x. L'objectif لهنا اني نطلع y en fonction de x. Donc حاجتي انا باش نطلع f moins 1 de x معناتها لازمني نطلع y. Donc لازمني نكتب y en fonction de x. لهنا عندي x en fonction de y باش نقلب باش نكتب لازمني في الاخر نكتب y en fonction de x. كيما قبيليك نضرب produit des moyens égale produit d'externe. Donc باش نلقى y carré plus 1 égale x fois y carré moins 1. نعمل لهنا un développement. Donc y carré plus 1 égale x fois y carré moins x fois 1 معناتها moins x. نجيب كل شيء لشيرة واحدة. Donc x y carré moins x نجيب هذوما لهنا moins y carré moins 1 égale à 0. قلت لكم من الأول حاجتي نطلع y. Donc لازمني لهنا نحط لي زي بحذا بعضهم ولي زيكس بحذا بعضهم. اوكي دونك نخرج y carré en facteur باش نحطهم بحذا بعضهم لي زي. دونك نخرج y carré en facteur في البارتي هذه والبارتي هذي باش تقعد لي x moins 1. به moins x moins 1 وحدها. Par la suite moins x moins 1 نهزها لدوزيام مومبر نتاع ليكواسيون باش تولي x plus 1. Donc y carré égale x plus 1 sur x moins 1. ريتو لهنا بديت بشويه بشويه حتى طلعت y en fonction de x. لهنا طلعت y carré دونك نجم نستنتج y. دونك y هي الراسين كاري de x plus 1 sur x moins 1 والا y égale moins racine carrée de x plus 1 sur x moins 1. كيف انا هي سوليسيون لهنا اللي باش ناخذها هي اللي باش تكون appartient لل 1 envers plus l'infini. هذه نيجاتيف دونك n'appartient pas لل 1 envers plus l'infini. or هذه appartient لل 1 envers plus l'infini. donc y باش تكون racine carrée de x plus 1 sur x moins 1 واللي y هي نفسها f moins 1 de x. finalement f moins 1 de x هي racine carrée de x plus 1 sur x moins 1. معناتها كي تعاود ديجا الاكزرسيس هذايا وحدك وتفهمه وتخدمه بالصحيح تولي تنجم تطلع ليكسبرسيون دو اف موان 1 دو اكس يمكن في اي معناتها فونكسيون. جوست فما ساعات يجيب لك فونكسيون صعيبه شويه وين فما شويه تمهميش لكن البرانسيب هو نفسه. البرانسيب ديما هو نفسه. Question 7, on va tracer dans le même repère OIJ la courbe C' de f-1. نذكركم قبيليك هذه الكورب نتاع الاف. هذه الكورب نتاع الاف تويك نحب نصور الكورب دو اف موان 1. دونك بروبريتي تقول اللي الكورب دو اف والكورب تاع اف موان 1 سون سيمتريك بار رابور ا لا بروميير بيسيكتريس y égale à x. اوكي دونك معناتها الكورب دو اف موان 1 باش تكون سيمتريك الكورب هذايا بار رابور ا لا بروميير بيسيكتريس y égale à x. شنو هي البيسيكتريس y égale à x؟ باش تصور y égale à x تاخذ دو بوان. لو بوان الاول هو لوريجين نتاع الروبير والبوان الثاني هو بوان دو كوردوني 1 1 وتصور الدغوات اللي تمر منهم هذايا. دونك هذايا لو بوان دو كوردوني 1 باغ اكزومبل. اوكي دونك 0 0 et 1 وتصور الدغوات. دونك هذايا الدغوات ديكواسيون y égale à x تسمى لا بروميير بيسيكتريس خاطر هي البيسيكتريس نتاع 90 درجه نتاع البي سيغ 2 هذايا. اوكي به في المرحله الثانيه بعد ما تصور لا بروميير بيسيكتريس تجي تشوف لي اسامتوت. اش عندي بور اف؟ اش عندي كوم دي اسامتوت بور لا فونكسيون اف؟ دونك عندي اللي ليكواسيون x égale à 1 هي اسامتوت فيرتيكال. هذه الكورب دو اف الكورب سي دو اف. دونك بالنسبه للكورب سي بريم دو اف موان 1 الاكس تولي y واللي y تولي x. اسامتوت فيرتيكال تردها اوريزونتال وكي تبدا عندك اسامتوت اوريزونتال تردها فيرتيكال تقلب كل شيء. دونك x égale à 1 هي اسامتوت فيرتيكال ا سي. دونك باش تولي y égale à 1 اسامتوت اوريزونتال ا سي بريم. معناتها الاكس رديتها y والفيرتيكال رديتها اوريزونتال. هذه كيفاش نطلعوا لي اسامتوت بور لا كورب دو لا فونكسيون f موان 1. كيف heureusement كيف لهنا y égale à 1 est une asymptote horizontale باش تكون هذه بيدها. دونك هذه تمثل اسامتوت اوريزونتال بور سي اي بور سي بريم. اوكي دونك من بعديك عندي y égale à 1 هي اسامتوت اوريزونتال ا سي. دونك نجم نلقى x égale à 1 دونك x égale à 1 est une asymptote verticale à C'. Ok pardon لهنا x égale à 1 c'est pas y. donc تنجموا تصلحوها بالله عملت une faute de frappe. donc la droite d'équation y égale à 1 est une asymptote horizontale à C. donc la droite d'équation x égale à 1 x هذه مش y est une asymptote verticale à C'. واضح ظهر لي كيفاش تطلع les asymptotes pour la courbe d'une fonction réciproque. donc l'asymptote الاولى pour C' هي d'équation y égale à 1 مصوره.
l'asymptote الثانية pour ces primes هي l'asymptote verticale d'équation x égale à 1 déjà مصورة. دونك لهنا تنجم تصور الكورب اللي تكون سيمتريك دو سي بارابور ا y égale à x وعندهم لي دو اسامبتوت هذوما. هذه باش نخليها لك تصورها وحدك. فما اي حاجه تبعث لي الكوريكسيون نتاعها في ميساج في الجروب فيسبوك مات بور لو باك والا دون ان كومونتير تحت الفيديو هذا. باهي نكملوا avec le dernier question. Justifier que f-1 est dérivable sur un intervalle et déterminer f-1' de 2. Donc الفورمول جو تقول باش تكون f-1 ولا باش تبين لي f-1 dérivable sur un intervalle f de i لازم تقول لي f dérivable sur i ou f' de x ne s'annule jamais quel que soit x appartient à i. Donc on a لهنا f dérivable sur 1 vers plus l'infini خاطر f c'est une fonction rationnelle et elle est dérivable sur son domaine de définition en particulier sur 1 vers plus l'infini. وعملنا déjà justification في أول exercice. نشوف توا سي f' de x elle s'annule ou non. Donc f' de x حسبناها لقيناها moins 4x sur x carré moins 1 le tout au carré. Quel que soit x appartient à 1 vers plus l'infini, la fonction هذيا elle ne s'annule jamais. خاطر f' de x elle s'annule uniquement si x égale à 0. معناتها كي تحط f' de x ولا كي تخدم l'équation f' de x égale à 0 باش تلقى x égale à 0. 0 n'appartient pas de 1 plus l'infini. Ok? معناتها في l'intervalle 1 plus l'infini elle ne s'annule jamais. Donc les deux conditions sont satisfaites. Donc f-1 est dérivable sur f de 1 plus l'infini اللي هو 1 plus l'infini وطلعناه قبيلك. الفورمule نتاع f-' de x pour tout x appartient à 1 plus l'infini هي 1 sur f' appliqué f-1 de x. ما هيش صعيبة الفورمول هذايا سهلة برشا. طلب مني باش نحسب f-1' de 2 donc نعوض ال x par 2. Donc f-1' de 2 est égal à 1 sur f' appliqué لل f-1 de 2. f-1 de 2 كنت تذكروا حسبناها قبيليك لقيناها racine carrée de 3 donc باش تقعد لي 1 sur f' appliqué لل racine carrée de 3. donc نجي tout simplement نحسب f' de racine carrée de 3 معناتها نعوض x في ال f' de x نعوض ال x بالracine carrée de 3. Ok, donc باش نلقى moins 4 racine carrée de 3 sur racine carrée de 3 au carré moins 1 le tout puissance 2 بالطبيعة l'inverse نتاعهم 1 sur. نعمل l'inverse تويكا ولا قبل ما نعمل l'inverse خلينا نعمل simplification. donc racine carrée de 3 au carré هي 3 3 moins 1 2 2 au carré 4 donc باش تلقى 1 sur moins 4 racine carrée de 3 sur 4. donc عندي simplification صغيرة لهنا par 4 donc باش تلقى 1 sur moins racine carrée de 3 والا تنجم تعمل لها simplification خير من هكا تكتبها بطريقة خير من هكا تضرب النوميراتور والدينوميناتور في الرacine carrée de 3 باش تلقى moins racine carrée de 3 sur 3. فوالا شفنا كل شيء تقريبا مش تقريبا شفنا كل شيء بالحق في لي فونكسيون ريسبروك. شفنا لي فورمول الكل فسرت لكم البيجيكسيون بار كالكول وغرافيكمون. خدمنا اكزامبل وبعديك خدمنا ابليكاسيون مره جرافيك ومره خدمناها بار كالكول. خدمنا في الاخر ان اكزرسيس شفنا توت لي بروبريتي سور لي فونكسيون ريسبروك وريتكم كل شيء في لي فونكسيون ريسبروك. فوالا دونك كان تعاود ديجا الفيديو هذايا وحدك وتعاود تخدم لي زابليكاسيون اي ليكزرسيس وحدك باش تكون اكيد فاهم مليح وتفهم مليح لي فونكسيون ريسبروك. واي اكزرسيس يجي قدامك في البيجيكسيون في الفونكسيون ريسبروك باش نجم تخدمه وحدك. ان شاء الله تكون فهمت بالكدا الفيديو هذايا. كان عجبك بيان سور بارتاجيه مع اصحابك.